چوری کیوں چائی وینا میں؟ یار، کم آندی ہے۔ چوری کریندا پیا ہیں؟ مالک کولوں منگی، میں آکھے کائنی۔ ہݨ اتنی جائیداد مالک، ساکوں تھوڑی سیمنٹ ریت ݙیوے چا، ساݙا کم آندا ہے۔ میں تے چوری کیوں کریندا پیا میں؟ چوری۔ السلام علیکم دوستو، رضوان ولاگ چینل میں خوش آمدید۔ دوستو، ہم اس وقت موجود ہیں ریلوے پھاٹک پر۔ ناز بھیا، کیا کریندا ٻیٹھیں؟ سر، سلام، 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 سر۔ کیا کریندا ٻیٹھیں سائیں؟ سائیں، اے کم ٻیٹھے کریندے۔ چوری چیندے پئے وے یا اپݨی وے؟ اے چوری چیندے۔ چوری چیندے پئے وے؟ جی، اڄ عادت تھی ڳئی ہے۔ کیوں؟ اے سر جی، مسالہ بݨاوݨے، کوئی ماربل ٹائل لاوݨی ہے، آہدن۔ اچھا، آہدن؟ جی، آہدن۔ آہدن یا لیندے پئے، لٹدے کیوں ٻیٹھے وے؟ تھکے ٻیٹھے ہیں سائیں۔ تھکے ٻیٹھے وے یا کوئی لئی ٻیٹھو؟ ٹھیکیدار خون پینے۔ اچھا۔ جی ہاں۔ ہیں؟ خون پینے؟ جی ہاں۔ کیوں؟ ساری دیہاڑ آہدن کم تے لڳے رہو۔ تہاݙا ݙیہاڑی چوکھا خون پی وینے؟ ساݙا خون جیڑھا پینے نے، روپیہ ݙیندے نے 2000۔ اچھا۔ جی ہاں، کھاوݨ پیوݨ آہدن، چلو اساں ݙیسوں۔ اچھا۔ چلو اے والا ساتھ پہ 12 گھنٹے کیتی رکھا کم۔ صحیح ہو ڳیا۔ کم 12 گھنٹے ہی وے دوستو، اے نہ کہ 8 گھنٹے۔ 12 گھنٹے؟ 12 گھنٹے حاضری ہے، ہاں۔ کیویں؟ ہاں، تے پیسے نہیں ول اتنے۔ ہاں۔ ݙیکھو ہاں، ساݙی کافی ہے۔ بھائی، میں 12 گھنٹے ڈیوٹی کریندا رہیا، چوکھے نہیں تا بس۔ ٻہوں ہے بس آکھو۔ ݙیہاڑی دی۔ اچھا۔ ݙیہاڑی دی ٻہوں ہے دوست، یا۔ یا۔ یا ٻہوں۔ چلو دوستاں کوں آکھ چا ساݙا چینل سبسکرائب کریسن۔ سر کر ݙیوے جیڑھا کجھ آہدا کھڑے او کم۔ او کیا نہ ݙسا۔ سرپرائز۔ او نہیں، سرپرائز نہیں۔ ہاں؟ سبسکرائب۔ سبسکرائب۔ چلو ٹھیک ہے سر۔ کیویں؟ تک تیکوں سمجھ آ ڳئی ہے دا۔ آ ڳئی ہے۔ تے آکھ لائک he کرے، اے پچھے منہ کر کے آکھ۔ سر جی، لائک he کر ݙیوائے، مہربانی۔ کمنٹ وی کریسن۔ انتخابی نشان کانٹی ہے، ایندا نام نہ ہے۔ ٹھیک ہے دوستو، تو آپ نے ٹرین کا ماحول بھی دیکھا اور ناز بھائی کی بھی گپ شپ سنی۔ اگر ہماری ویڈیو اچھی لگے تو چینل کو سبسکرائب کر دینا اور بیل آئیکن کو ضرور دبانا۔ اللہ حافظ دوستو۔